جي ڪا خالصا، واهگرو جي ڪي فتح۔ پياري ساڌ سنگت جي، جيئن ته توهان کي خبر آهي، اسين ماترا 10 ماترا پڙهائي چڪا آهيون۔ اڄ اسين 11هين 12هين ماترا جي طرف وڌنداسين۔ اها اسان جي آخري ماترا آهي ۽ 11هين ماترا کي چوندا آهيون ٽپي ۽ 12هين کي چوندا آهيون ڪنا بندي۔ ٽپي جي نشاني هي آهي ۽ ڪنا بندي جي نشاني هي آهي۔ اچو مهاڻي جي طرف وڌڻ شروع ڪيون۔ آء ٽپي ان، آء ڪنا بندي آن، ان، آن، آء ٽپي ان، آء ڪنا بندي آن، ان، آن، سسي ٽپي سن، سسي ڪنا بندي سان، سن، سان، هاء بندي هن، هاء ڪنا بندي هان، هن، هان، ڪڪي بندي ڪن، ڪڪي ٽپي ڪن، ڪڪي ڪنا بندي ڪان، ڪن، ڪان، ککي ٽپي کن، ککي ڪنا بندي کان، کن، کان، گگي ٽپي گن، گگي ڪنا بندي گان، گن، گان، گهگهي ٽپي گهن، گهگهي ڪنا بندي گان، گهن، گان، ڱڱي ٽپي ڱن، ڱڱي ڪنا بندي ڱان، ڱن، ڱان، چچي ٽپي چن، چچي ڪنا بندي چان، چن، چان، ڇڇي ٽپي ڇن، ڇڇي ڪنا بندي چان، ڇن، ڇان، جهجهي ٽپي جن، جهجهي ڪنا بندي جان، جن، جان، جهجهي ٽپي جن، جهجهي ڪنا بندي جان، جن، جان، ڃڃي ٽپي ڃن، ڃڃي ڪنا بندي ڃان، ڃن، ڃان، ٽٽي ٽپي تن، ٽٽي ڪنا بندي تان، ٽن، ٽان، ٺٺي ٽپي ٺن، ٺٺي ڪنا بندي ٺان، ٺن، ٺان، ڊڊي ٽپي ڊن، ڊڊي ڪنا بندي ڊان، ڊن، ڊان، ڍڍي ٽپي ڍن، ڍڍي ڪنا بندي ڊان، ڊن، ڊان، راڻي ٽپي رن، راڻي ڪنا بندي ران، رن، ران، تتي ٽپي تن، تتي ڪنا بندي تان، تن، تان، ٿٿي ٽپي ٿن، ٿٿي ڪنا بندي ٿان، ٿن، ٿان، ددي ٽپي دن، ددي ڪنا بندي دان، دن، دان، دهدي ٽپي دن، دهدي ڪنا بندي ڌان، دن، ڌان، نني ٽپي نن، نني ڪنا بندي نان، نن، نان، پپي ٽپي پن، پپي ڪنا بندي پان، پن، پان، ڦڦي ٽپي ڦن، ڦڦي ڪنا بندي ڦان، ڦن، ڦان، ببي ٽپي گن، ببي ٽپي بن، ببي ڪنا بندي بان، بن، بان، ببي ٽپي بن، ببي ڪنا بندي بان، بن، بان، ممي ٽپي من، ممي ڪنا بندي مان، من، مان، يي ٽپي ين، يي ڪنا بندي يان، ين، يان، رڙي ٽپي رن، رڙي ڪنا بندي ران، رن، ران۔ اسان انهن جو اچارڻ هي ڪنداسين، لن، لان، ون، وان، رن، ران، لن، لان، شن، شان، زن، زان، کن، کان، گن، گان، فن، فان۔ پياري ساڌ سنگت جي، اڄ اسين ماترائون ڪمپليٽ ڪري چڪا آهيون ۽ سڀاڻي کان اسين انهن جي اچارڻ ڪرڻ جو طريقو ٻڌائينداسين، روان ڪرڻ سکنداسين. توهان کي ڪا به اگر ماترا سمجهه ۾ نه آئي هجي ته اسان کي ڪمينٽ باڪس ۾ ميسيج ڪري ٻڌايو جيئن ته توهان کي اسين ٻڌائي سگهون ته ان جو اچارڻ يا ڪيئن پڙهبي. مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب، لائڪ، ڪمينٽ، شيئر ضرور ڪيو. مهرباني.